پنیام چکسواری، ٹھیک ہے، جس جگہ میں موجود ہاں، اے جناب پرانا پنیام ہونا سی۔ بالکل دیسی جا ماحول ہے، جیڑی اساں کوٹھی اگے تساں دسی ہے، ٹھیک ہے، او جناب او تساں تکی سکنے ہو، او آلی کوٹھی ہے، ٹھیک ہے۔ اور اے جناب پورا ڈیرہ تساں آخی سکنے ہو، ٹھیک ہے۔ اے تساں دسنے آں اس نے کیا کوئی حالات ہن۔ اے جناب تساں تکی سکنے ہو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لاکھوں کروڑوں درود و سلام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم پر تے انہاں نی آل پر۔ معزز ویورز، تساں تکنے پے ہو یوٹیوب چینل انیس اسکواڈ تے میں چوہدری انیس۔ امید کرنا اللہ تعالیٰ نے فضل و کرم نال سارے بھین بھرا خیر و عافیت نال ہوسن تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسن۔ بالکل جناب، اج اساں موجود ہاں جی پنیام چکسواری، ٹھیک ہے، جس جگہ میں موجود ہاں، اے جناب پرانا پنیام ہونا سی، جیڑا اج تساں آخی سکنے ہو کہ بالکل تباہ ہوئی چکیا، ٹھیک ہے۔ جس جگہ میں موجود ہاں، بیک گراؤنڈ وچ جناب تساں چیک کری سکنے ہو، ایک اپنے زمانے، ٹھیک ہے، عالیشان بنگلہ ہونا سی۔ اتھا جناب رہنے ہونے سن برٹش لوگ۔ تے اس ٹائم جناب تکی سکنے ہو بالکل تباہ برباد ہوئی چکیا آ۔ تے جناب تساں تکی سکنے ہو اس نے کیا کوئی حالات ہن، ٹھیک ہے، جسلے پانی اچھنا ہونا تقریباً اے جگہ تساں ساری تکنے ہو، ٹھیک ہے، اے بنگلہ تقریباً پانی اندر ڈبیا ہونا۔ تے باقی اس نا جیڑا دروازے وغیرہ ہن، ٹھیک ہے، باقی دیواریاں وغیرہ لوائی تے گھنی گئے۔ تے اس نا ڈھانچہ تساں آخی سکنے ہو کہ اس ٹائم جناب اتھا موجود ہے۔ نال ہی جتنا بھی پرانا پنیام ہے، ٹھیک ہے، او جناب بالکل تساں آخی سکنے ہو کہ پانیاں اندر آئی چکیا۔ تے جیڑے بھی تساں گھر تکنے ہو، اے جناب سارے ہونے نا پانیاں نے اندر۔ تے اس ٹائم جناب تساں پتہ ہوسی کہ منگلا ڈیم بھی کافی تیزی نال چڑھی رہیا سی۔ ہن جناب تھوڑا جہا کھلتا آیا، اس نے بعد تھوڑا جہا منگلا ڈیم لتھا آیا، کیونکہ بارشاں نہیں ہوئی رہیاں تے اس وجہ تو۔ تے اس سائیڈ اے جناب پرانی مسجد ہے، ٹھیک ہے، تساں آخی سکنے ہو کہ شہید ہوئی چکی ہے، کیونکہ پانی بھی کافی زیادہ سی۔ پہلے بھی تساں پتہ سی کہ منگلا ڈیم ایک باری بالکل فل ہوئی چکیا سی۔ تو باقی جناب انشاءاللہ تساں وزٹ کرانے آں پنیام نا، کیا کوئی صورتحال ہے اس ٹائم، کیونکہ پانی تے لتھے آ اور بنگلہ بالکل تساں آخی سکنے ہو کہ تباہ برباد ہوئی چکیا، ٹھیک ہے۔ اے جانوراں نے رہنے نے قابل بھی نہیں، کیونکہ نہ اس نے دروازے، نہ کچھ اٹاں وغیرہ اور باقی فضلہ جات جانوراں نے پے ہوئے جناب اندر۔ اور ایک قسم نا جناب تساں آخی سکنے ہو عالیشان بنگلہ بالکل ہن ختم ہوئی چکیا، ٹھیک ہے، اتھا ہن بالکل بھی کوئی نہیں رہی سکنا۔ باقی جناب اس سائیڈ اگر مارو تساں، اے جناب منگلا ڈیم آیا وا بن، ٹھیک ہے۔ تے نشان تساں تکی سکنے ہو جناب، اتھا جیاں منگلا ڈیم ایک باری آیا سی تے ہن تقریباً 5-6 فٹ تقریباً پانی اتنا لتھا آیا۔ تے باقی اس سائیڈ جناب تساں تکی سکنے ہو، اے آ پرانا کنواں، ٹھیک ہے، اسے دسنے آں اس گھرے نے بالکل حدود نے اندر ہے، ٹھیک ہے۔ اسے دسنے آں اس نے کیا کوئی حالات ہن۔ تے اے جناب تساں تکی سکنے ہو کہ بالکل جناب ایک قسم نے خوف ہی طاری ہے، ٹھیک ہے۔ بالکل جسلے اندر تکنے آں، ٹھیک ہے، جالے مکڑیاں نے تساں تکے ہوسن، کیونکہ ایک تاں جناب پانی جسلے چڑھنا ہوئے منگلا ڈیم نا، الے جناب اے تاں ایک فل ہوئی جانا، باقی پینے نے قابل بالکل ہی نہیں۔ باقی ہن آبادی کول کول اتھا کونی نہیں جتھا میں موجود ہاں۔ تے باقی جیڑے بڑے تھوڑے دور بنگلے سن، ٹھیک ہے، اتھا بھی پانی جانا سی۔ تے او جناب اس ٹائم اتھا لوک رہنے نے، او بھی پانی اندر ہونے نے، ٹھیک ہے، جسلے پانی چڑھنا۔ تے باقی انشاءاللہ تساں وزٹ کرانے آں پورے اس گاؤں نا بھی۔ تے کنواں بھی جناب تساں تکی سکنے ہو کافی پرانا ہے، اپر پتری لگی ہوئی ہے، ٹھیک ہے۔ تے باقی جناب شروع کرنے آں ویڈیو، اگر ماڑے چینل پر نئے ہو تے ریکویسٹ ہے کہ یوٹیوب چینل انیس اسکواڈ کی سبسکرائب کری نا۔ شروع کرنے آں انٹرسٹنگ ویڈیو۔ جی جناب، تساں تکی سکنے ہن سیکنڈ فلور پر موجود ہاں اور یقین کرو کہ جسلے اساں اپر آئے ہاں، ٹھیک ہے، اس جناب تکی سکنے ہو کمرے سن اور ایک دم جناب احساس اچھنا کہ انسان کیا ہے، ٹھیک ہے، جیڑی تساں پوری زندگی لانے ہو جناب، کوٹھیاں بنانے ہو، اصل وچ اے کچھ بھی نہیں، ٹھیک ہے۔ اس دنیا وچ تساں اتھا رہی سکنے ہو، ٹھیک ہے، جسلے ختم ہوئی جانی ہے، ٹھیک ہے، بندہ انسان فوت ہوئی جانا۔ تے جناب کیا چیزاں تکی سکنے ہو، بالکل اس نا حالات تکی سکنے ہو، یہ حالات ہونے جناب انساناں نے۔ تے باقی جناب، یہ جناب تساں تکی سکنے اس نے پلر وغیرہ اور کافی سناٹا جایا اس جگہ پر، بالکل کوئی انسان نہیں۔ اور منگلا ڈیم تساں تکی سکنے ہو، بالکل جناب ہے نال ہے بن۔ کوٹھی دسنے بعد جناب اتھا آئے آں اساں، ڈیرہ تساں آخی سکنے ہو، ٹھیک ہے۔ جناب پنجابی لوکاں نا ڈیرہ، ٹھیک ہے۔ اساں چاچا رو ایس نہ گیا، اتھا گل بات انہاں کیتی، او گئے جناب پٹھے آننے، ٹھیک ہے، گھاہ آننے تے۔ تے جناب اس ٹائم اساں ڈیرے موجود ہاں اور تساں دسنے آں گاؤں نا ڈیرا کیہہ جا ہونا۔ تے اے جناب تساں تکی سکنے ہو، اے کوئی بچہ جیا، ٹھیک ہے، پوڑ جیا ہویا وا۔ تے جناب، اے وی تساں تکی سکنے ہو جناب، ڈنگر وغیرہ رکھے ہوئے نے۔ انہیں باہر جناب چارہ ہونا، اس نے جناب ٹانڈے وغیرہ اور باقی، ٹھیک ہے، جیڑی نا خوراک ہونی ہے، او جناب ٹوکری نا، او جناب اتھے بانے، ٹھیک ہے۔ تے جس جگہ اساں موجود ہاں، اے جناب جیڑا منگلا ڈیم بالکل فل ہونا، ٹھیک ہے، اے جناب ہونی ہے پانیاں نے اندر جگہ ہونی ہے۔ اور اس ٹائم تساں پتہ سی کہ منگلا ڈیم لہنا جانا، ٹھیک ہے، اچانک ریپڈلی کافی تیزی نال چڑھی رہیا سی۔ اور جناب ہن اے جیڑا ڈیرہ ہے، ٹھیک ہے، ڈیرہ آخی سکنے، پہلے گھر ہونا سی، کیونکہ جسلے پانی آیا آ، منگلا ڈیم والے گورنمنٹ دتی ہے معاوضے جناب، گئے اٹھن لوک نیو سٹی دا، لیکن انہاں جیڑے باقی مکان سن پرانے، او اتھی موجود ہن۔ جیڑے آ جناب ڈنگر مالاں واسطے، ٹھیک ہے، ڈیرے نے حساب نال جناب اتھا یوز ہونے۔ تے جناب بالکل دیسی جا ماحول ہے۔ اس سائیڈ جناب تساں تکی سکنے ہو ککڑ، جناب ککڑ تساں دسنے آں، ٹھیک ہے، انہاں کہڑے کہڑے ککڑ رکھے ہوئے ہن، ٹھیک ہے۔ تے جتھے جیاں می دسنے ہن، ٹھیک ہے جناب، دیسی ککڑ وی ہن۔ باقی جناب جیڑے ہونے نا کنگراٹ نسل ہونی ہے، ٹھیک ہے، آئی تھنک سو، ایہہ ہوسی، ٹھیک ہے جناب، کالے جیڑے ککڑ ہونے، ٹھیک ہے نا، گوشت بالکل کالا ہونا۔ جیڑے اوریجنل جناب کنگراٹ ہونے، ٹھیک ہے، انہاں گوشت بالکل ہونا کالا۔ تے انہاں نے بچے وی جناب اتھا موجود ہن، تساں تکی سکنے ہو کہ اے جناب بچے ہن، ٹھیک ہے، کنگراٹ نسل نے۔ باقی دیسی ککڑ وی ہن انہاں کول کافی زیادہ، تقریباً 60 تو 65 چاچا ہور آخنے سن ککڑ ساڑے کول موجود ہن۔ تے ماشاءاللہ تکی سکنے ہو اس سائیڈ جناب جاڑ جی ہے، وی تساں دسنے آں۔ اچھا جناب، جاڑ دسنے آں، ٹھیک ہے۔ قدیم جیڑا خانہ بدوش جیڑے ہونے، ٹھیک ہے، بکروال، او ہوئی گیا جی، انہاں کول ہونی ہے جناب۔ تے اساں اک ہور اتھا چیز لبھی ہے، اچھا جناب تساں دساں۔ انڈا، ٹھیک ہے، دیسی انڈے، ٹھیک ہے۔ اے جناب تساں تکی سکنے ہو، اے مرغی مشک ہے ہن دتا۔ جناب تساں تکی سکنے ہو، اے جناب پوری جاڑ اور ماشاءاللہ کافی دیسی جا ماحول ہے، ٹھیک ہے۔ تے باقی جناب باہر جلنے آں اور اک منجھ تے گاں وی آیا، او وی تساں دسنے آں، ٹھیک ہے جناب۔ باقی تساں دسنے آں کہ اس سائیڈ جناب تساں تکی سکنے ہو، اک گاں اور منجھ، ٹھیک ہے۔ اے جناب تساں تکی سکنے ہو، اے وی چارہ وغیرہ کھائی رہے ہن، ٹھیک ہے جناب تساں تکو۔ تے اس سائیڈ جناب تساں تکی سکنے ہو، ٹانڈے وغیرہ اور جیڑے ہونا نے گھاہ وغیرہ، ٹھیک ہے، جیڑے زمیندار لوک ہونے نے انہیں پتہ ہوسی۔ چلو جناب، اے تساں تکی سکنے ہو جناب، اتھے منجھ چارہ وغیرہ کھائی رہے ہن، ٹھیک ہے، تساں دسنے آں۔ تے اک ہور جناب جو چیز ہاضمے واسطے بڑی زبردست ہونی ہے، نمک، ٹھیک ہے، اے جناب تساں تکی سکنے ہو۔ اور منجھ جناب تساں تکی سکنے ہو، ٹھیک ہے، بڑی خوبصورت منجھ۔ اور اس سائیڈ وی گاں ہے، ٹھیک ہے، اے جناب تساں تکو بالکل دیسی جا ماحول ہے۔ جیڑی اساں کوٹھی اگے تساں دسی ہے، ٹھیک ہے، او جناب او تساں تکی سکنے ہو، او آلی کوٹھی ہے، ٹھیک ہے۔ اور اے جناب پورا ڈیرہ تساں آخی سکنے ہو، ٹھیک ہے۔ اس سائیڈ جناب بدھیا نے کتا، کتا تساں دسنے آں، ٹھیک ہے، شکاری کتا جیڑا ہونا وا۔ عموماً جیڑے ہونے جناب زمیندار، ٹھیک ہے، انہاں کتا ڈنگر مال ہر موجود ہونا، ٹھیک ہے۔ جیڑے وی ڈیرے آلے ہونے، ٹھیک ہے، جنہاں ڈیرہ وغیرہ رکھیا ہونا۔ اس سائیڈ جناب تساں تکو، ٹھیک ہے۔ تے اے جناب اے پورا ڈیرہ آ۔ تے باقی جناب تساں پنیام نا وزٹ کرایا، ڈرون کلپس وی دسیاں۔ جس جگہ میں موجود ہاں، اے وی جیڑی جگہ ہے، ٹھیک ہے، ساری جگہ تساں تکی سکنے ہو۔ اے جناب ہونی ہے پانی نے اندر۔ تے امید کرنا تساں اج نی ویڈیو پسند آئی ہوسی۔ مزید یہ ویڈیو تکنے واسطے یوٹیوب چینل انیس اسکواڈ کی سبسکرائب کری گھنو۔ ملنے اک نو ویڈیو وچ، اپنا خیال رکھیے تے اللہ حافظ۔